السلام علیکم ناظرین، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل قیصرانی بلوچ پرینک۔ آہ ماما، غلط آہدا پیاں۔ اڄ میں آیا وداں ہک نویں جئی ڳالھ نال، جیڑھا میں تہاکوں ݙسݨ چاہندا ہمی۔ کجھ ݙینہہ کنے میں ویڈیو اپلوڈ کائنا ہمی کریندا پیا، جیندے کجھ خاص وجہ ہن، وجوہات ہن، وجیجات ہن۔ مسئلہ کجھ ایویں تھیندا کھڑا ہے، کجھ جیڑھے میݙے ݙوجھے دوست ہن، انہیں نال میݙی کجھ اݨ بݨ تھی ڳئی ہے۔ غلطی نہ اوندی ہئی، اپݨے سارے گھندے ہیں، غلطی ساری میݙی ہئی جو میں انہیں تے اعتبار کریندا رہ ڳیا۔ بہرحال، جو تھیوݨا ہئی، جیڑھا کجھ تھیوݨا ہئی، او تاں تھی ڳیا۔ میں ہک سپیشل میسج ویڈیو، میݙا ٻیا کہیں کوں ݙکھاوݨ دا نہ مقصد ہے کوئی، نہ میݙا کوئی ایجھی ڳالھ ہے جیڑھا میں ٻئے ویورز کوں کوئی ݙسݨ چاہواں۔ اے ویڈیو سپیشلی میں اپݨے دوست واسطے بݨیندا پیاں، جیڑھا سمجھیندا ہے میݙے بغیر نہیں چلا سڳدا چینل۔ میں اوکوں اوندے ڳالھیں جیڑھے ہن پوسٹ شوسٹ کریندا رہ ڳئے جو منافق وغیرہ وغیرہ، لیکن کوئی نہیں، شاید اساں منافق ہاسے جو او لکھدا رہ ڳئے ساݙے بارے۔ میݙا اس توں کوئی گلہ ہی کائنی، لیکن صرف اوندا اے ڳالھیں جیڑھے میݙے نال گزرن، انہیں کوں ݙیکھ کے، اوندے لہجے ݙیکھ کے تکلیف تھئے کجھ، کجھ ہی نہیں تھیا، کافی زیادہ تھئے یار۔ چونکہ میں ایں ٹائم کم از کم لکھ نے اتے اتے لکھ انویسٹمنٹ کیتی پیاں۔ صرف شوق میݙا ہئی، اوندے اعتبار تے میں انویسٹمنٹ کیتے۔ نال نال تہاکوں انجوائمنٹ وی ݙیندا ڄلاں۔ میں ہݨ ایویں ٻاہر توں منہ کیتی وینداں، میں آکھیا کہ چلو ولاگ ہی بݨا گھناں۔ اوویں ودے ہیں، کیا ہے ماما، چلو ولاگ ہی بݨ ویسے ماما۔ میں سپیشل میسج ݙیندا پیاں میں اوکوں، میں بندہ کوئی وی ہووے، دنیا ہے، مردے پئن، جیندے پئن، کئی آندے پئن، کئی ویندے پئن۔ دنیا کہیں دے ایں تے نہیں چلدا ککا، دنیا ہر کوئی اپݨے آپ چلیندے، نہ کوئی کہیں دے تݙ تے جیندا پئے۔ نہ میں جو آکھاں توں میݙے بغیر کائنی ویں ککا، میں تاں میݙے بغیر تاں میں سمجھیندا میݙی تاں کوئی ویلیو ہی کائنی دنیا تے۔ نارمل جئی ڳالھ ہے، میں تاں اپݨی اوقات ݙٹھی وداں۔ ساݙے اپݨے جیڑھے ہن، او ساݙے کیتے انہیں دا دل نہیں ݙکھدا، تاں لوک لوک ہن۔ چلو کوئی نہیں، لیکن میں اوکوں سپیشل اوندے ڳالھیں ݙیکھ کے میکوں ہک شعر یاد آندے۔ جھپٹنا پلٹنا، پلٹ کر جھپٹنا، لہو گرم رکھنے کا ہے ایک طریقہ۔ او ہک ڈائیلاگ ہے یار، شعر دے اتے۔ او جوان آہدا پیا ہے بھائی، مطلب شیر پچھتے کیوں ولدے یار؟ اے ہتھ تھک ڳئے تاں لو ایں سائیڈ تے لیندا پیا۔ بھائی میݙا شیر اگر ݙو قدم پچھتے کریندا ہے، ایندا مطلب اے ہرگز کائنی جو شیر ݙر ڳئے۔ ایندا مطلب اے ہے جو شیر ولا وار کریسی، او وار کرݨ واسطے پچھتے تھیندے۔ میݙا پنجواں ݙینہہ ہے، میں ویڈیو جو کائنی وی ݙیندا پیا، میݙا مقصد اے کائنی ہک ٹائم میکوں چھوڑ ڳئیں توں، تاں میں ولا ویڈیو کائنا بݨیساں یا میں مطلب مر ڳیاں تیݙے بغیر، میݙا چینل کائنا ٹرسی۔ میں سپیشلی تیکوں میسج ݙیندا پیاں۔ تیں میکوں چھوڑ ݙتے، تیں آکھے چینل کائنا چلسی۔ میں سپیشلی میسج ݙیوݨ واسطے ولا ویڈیو بݨیندا پیاں تیݙے واسطے۔ تیݙے نال میں ہمی ہک لیزی بندہ ہمی۔ تیں چھوڑ کے میݙے کیتے ہک جذبہ پیدا کیتا ہے، بھئی میں ہݨ کیا نہیں کر سڳدا، کیا کر سڳدا۔ انشاءاللہ، انشاءاللہ اگر میݙے جند جان رہ ڳئی تاں میں تیکوں کامیاب تھی کے ݙکھیساں، کامیاب وی یوٹیوب تے تھی کے ݙکھیساں۔ اے میݙا تیݙے نال انشاءاللہ، اگر اللہ میݙے نال تھیا، اللہ معاف کرے، زیادہ وݙے حوال نہیں ݙیوݨے چاہیدے۔ میں تیکوں ایں چینل تے کامیاب تھی کے ݙکھیساں۔ چینل لڳے ویندے رہندن، اوندے چھوڑݨ دے بعد ویڈیو بݨاوݨ دا بالکل موڈ کائنی ہئی، لیکن کہیں دے ایں دے نال مطلب نہیں ٹرݨا چاہیدا ہوندا، نہ کہیں دے اُتے بھروسہ کرݨا چاہیدا۔ ایں ٹائم میں ساریں کوں میں ایہا ریکویسٹ کریندا۔ تساں سمجھیندے ہوسو بھئی میں الیندا پیاں، میرا اوندے نال کوئی مطلب ڳالھ تھی ڳئی ہوسی، جیندی وجہ کنے میں اونکوں ایں طرح آہدا پیاں۔ میں گزری کھڑاں، میکوں پتے، میں ہݨ ویندا پیاں، ولا باخدا سجھ پچاہ تے ویندے، میرا منہ پچاہ تے ایں ٹائم۔ میں واللہ باخدا آہدا پیاں، میکوں اوں کنے اتنی بھاری شکایت کائنی۔ ساکوں اپݨے اوقات دا پتہ ہئی، اوں چھوڑ کے ونڄݨا ہئی۔ ہݨ نہیں تاں ݙو چار ݙینہہ بعد اچ تھیوݨا ہئی اے کجھ۔ بس پچاہ تے منہ کر کے ویندا پیاں، اتنا وی آہدا پیاں کائنی، بس چھوڑ۔ اے حال ہے سئیں۔ پاکستانی ویندا پیاں وی، چلو راہ تے اونویں آ ڳئے، میں کہ چلو تہاکوں ݙکھا چھوڑاں۔ اے ݙیکھو سئیں جناب، اے کیا لکھ ڳئن؟ اے ہݨ تساں ݙسݨا اے کیا لکھ ڳئن۔ میݙے سمجھ کنے تاں ٻاہر ہے، اے ZB، اڳلا لفظ کیا ہے او تساں آپ ہی ݙیکھ گھنو۔ ہݨ میں اتوں اچوں سکرین ایں کریندا پیاں، شاید تہاکوں نظر آ ونڄے۔ اے ݙیکھو سئیں، اے حملاݨیاں دے کم ہن۔ بہرحال کوئی نہیں، ٻال ہوندن سئیں، وݙا تاں کوئی نہیں کریندا، ٻال ہوندن، جیڑھے وی ہوسن ٻال ہوسن۔ میں ڳالھ کریندا پیاں وی جیڑھلے چھوڑ کے ونڄݨے کوئی نہ کوئی ذریعہ بݨ ویندے اڳوں بݨݨ دا۔ او چھوڑ کے لڳا ڳئے، ݙیکھدے ہیں ہݨ کیویں اساں کرݨے، کیا اڳوں تھیوݨے۔ رکدا ٹائم کہیں دا نہیں، نہ او میݙے بغیر مردے، نہ میں اوندے بغیر مرداں۔ سدھی جی ڳالھ ہے۔ باقی اعتبار دا تہاکوں لائی پیاں وی، اعتبار کہیں تے کیوں نہیں کرݨا۔ میں اپݨے ایکسپیرینس نال تہاکوں آہدا پیاں، میں اتھوں بعد دوستی تاں منڈھوں ہے کہیں دے نال کائنا، سدھی جی ڳالھ ہے۔ میں اوندے کیتے بھراویں نال تعلقات ختم کیتن، لیکن کوئی نہیں، چلتا ہے، پاکستان ہے۔ باقی دوستو، انشاءاللہ اڄ کنے اڳتے ہر ݙینہہ تے ویڈیو بݨسی انشاءاللہ لازمی۔ میں صرف اے میسج ݙیوݨ کیتے اپݨے دوست کوں ویڈیو بݨائے جو کہیں دے چھوڑݨ نال کوئی مر کائنی ویندا میݙی جان۔ اے البتہ لازمی ہے، ݙکھ لڳدا ہے۔ او شاکر دا ہے نا کوئی شعر، پتہ بندہ مردا نہیں ارمان تھیندے۔ بندہ مردا نہیں، ارمان لازمی تھیندے۔ باقی ڳالھ رہ ڳئی تیݙے چھوڑݨ دے بعد ویڈیو نہ بݨاوݨ دی۔ کجھ بندہ غم وچ وی اتنا ہوندا ہے کہ ویڈیو نہ بݨاوے، لیکن میکوں ہݨ ٹکے بھردا ہی او کائنی، ٹینشن کائنی۔ میرا انویسٹمنٹ ہے، انویسٹمنٹ دا میکوں اڄاں تک وی ٹکے دا کائنی۔ میکوں میرے بھراویں ݙتے، میں انویسٹ کیتے، انہیں میرے مستقبل دے بارے سوچے، اور ہݨ اینکوں میں پچھتے رہوݨ ݙیواں، کم کرݨ چھوڑ ݙیواں، او تاں بھراویں دا جتنا فرض ہے انہیں تاں کر ݙتے۔ ہݨ میݙی مرضی، میں اپݨا مستقبل سنواراں یا پب جی تے لڳاں۔ ماما، غلط آہدا پیاں۔ کجھ لوگ ہوندن نا، او آہدن بھائی ساکوں صرف پب جی کھیݙݨ ݙیو، باقی ونڄو بھاڑ اچ۔ لیکن کوئی نہیں، چلدا ہے یار، دنیا ہے، ہر رنگ ݙکھیندے لوگ۔ ٹینشن نہیں گھنݨی، چل مریسو، ویڈیو لائک کریسو، سبسکرائب کریسو۔ باقی ہک ڳالھ وی یاد کریسو، دوستی نہیں رکھݨی۔ تیکوں اگر زندگی دا سب توں وݙا ݙکھ ݙے کے نہ ڳیا تیݙا دوست، جیڑھا آہدے میرا دوست چنڳا ہے، نہ ݙے ونڄے، نہ ݙے کے ونڄے زندگی دا سب توں وݙا ݙکھ، میں حاضر ہمی، آ کے قتل کر ونڄ، تیݙے اتے قتل معاف ہے بھرا۔ کوئی وفا نہیں کریندا، کوئی وی وفا نہیں کریندا میری جان۔ بس ویڈیو دا اینڈ کریندے ہیں، ملدے ہیں اڳلی ویڈیو وچ، تب تک کے لیے اللہ حافظ۔ باقی ڳالھیں تھیندیاں رہ ویندن یار، تہاکوں یاد نہیں رہندا۔ ویڈیو کوں لائک اور چینل کوں سبسکرائب لازمی کر گھنو، ہݨے نال یاد ݙیویندا پیاں۔ شکریہ سئیں، اللہ حافظ۔